کنوں ولے آندے وے؟ بگئی آندے وے؟ ویندے پئے وے پنجاب؟ گرمی دی وجہ چڑھسو؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، حال ݙے۔ ممریز میٹ ہمیں اللہ دے حکم نال۔ تے ماشاءاللہ۔ تقریباً اے لیبر ہے اڄ ماشاءاللہ کم کلیئر کر رہی ہے۔ ساری مکمل؟ جی ہاں۔ کتھوں آندے پئے وے؟ اے نوں آندے پئے ہیں نیازی والی زمین توں۔ او تاں ٻہوں پرتے۔ ہاں، کافی سفر ہے۔ تقریباً 4.5 کلومیٹر ہے، ٹردے تے؟ جی ہاں، پیدل ماری سے۔ کم وی کیتے نے تے؟ کم وی کیتے سے۔ اے ماشاءاللہ انہاں سنگتاں دوستاں دی دعا ہے۔ صحیح ہے۔ 100 تے تقریباً 5 کلہ لائے نے۔ 105 کلہ؟ چاولاں دا۔ مار تے انہاں سنگتاں ساریاں دی دعا نال نال سنگتاں دی آئی۔ تے صحیح۔ محنت آئی، ساکوں کامیاب کیتے نے۔ صحیح ہے۔ تے ٻیٹھے کیوں نہیں وے، راہ تے صحیح کیوں نہیں نہ کڈھی؟ بس او ایویں بس کوئی سنگتاں دی وجہ کوں چلو بھئی بس گھر لڳے ڄلو۔ زمینداراں دا ٹرک ہی کپیا تے ڳالھ آکھی ونڄو، آہدے ہن اساں پنج چل ویسوں تے زمیندار آہدے ہن کہ اساں 5500 کول تلے چاول نہیں لواوݨا۔ صحیح ہے۔ تے اڄ وی جیڑھے چاول ہے انشاءاللہ میری لیبر لا کے آئی ہے، ٹھیک ہے۔ تاں اے 9000 تے لا کے آندے پن۔ تے ریٹ مزید اتنا ہے وی ہݨ صحیح نا۔ انشاءاللہ 10000 تے وی کلہ ملدا ہے۔ لیکن ڳالھ ہے گرمیاں دی وجہ کوں چھوہر تھوڑے تھک ڳئے۔ تے صحیح۔ اساں فی الحال ریسٹ مریندے ہیں۔ تکلیف تاں ہے نا، ݙیکھ سارا پسینہ ہے۔ جی ہاں۔ ݙو ݙینہہ ریسٹ ہے، ترے ݙینہہ۔ تے صحیح۔ ایہا لیبر ماشاءاللہ اے پنجاب وی ویندی پئی ہے۔ کیا بات۔ اتھاں وی ڳالھ تھی ڳئی ہے۔ ٹھیک ہے۔ اتھاں کتنے تے ڳالھ تھی ڳئی؟ اتھاں 9000 تے کلہ ہے۔ صحیح۔ تے روٹی پاݨی مالکاں تے۔ ٹھیک ہے۔ تے اتھوں والے سارے تاں بس ایہو 6، 6500 ݙیوݨ توں وی راضی نہیں۔ راضی نہیں۔ تے کامیاب کیتے نے ساکوں اللہ دے حکم نال۔ ٹھیک ہے۔ اللہ پاک انہاں کوں ٹھیک ݙیوے۔ یعنی کہ تیری ڳالھ گھندے ہن۔ جی ہاں، جی ہاں، اللہ ساری لیبر۔ ہاں، ٹھیک ہے۔ السلام علیکم۔ مہربانی۔ وعلیکم السلام۔ شکریہ۔ نال انہاں دی خدمت کریندے پئے ہیں، جیڑھی سارے کول تھی آسی۔ صحیح ہے۔ شکنجی دا پروگرام ہے۔ باقاعدہ، جیڑھے بنے تے وی ڳئے ہیں، زمینداراں سدھی ڳالھ ہے، جیڑھے تے لائے سے ٻہوں عزت کیتی نے۔ اچھا، اللہ چھوہراں دی ٻہوں خدمت کیتی نے۔ صحیح۔ تے ہݨ انہاں کوں نبو والا پاݨی پلیندا نبو والا پاݨی پلویندے پئے ہیں۔ ٹھیک۔ تے صحبت انہاں کوں ڈیلی دی کھویندے ہاسے، جیڑھے ویلے انہاں دا روح تھیندا ہے۔ ٹھیک۔